خدا۔ جی، گل چاروکاں، من ایڈوکیٹ عمران بلوچ، شمئے میزبان اور شما چارگا ایں پی ٹی وی بولان ءِ مراگش بلوچی دیوان۔ مرچی ءِ دیوان چونیا خاصے، چیا کہ مرچی یک خاصے روچے بہ انسانیت ءِ خاطرہ، کل کائنات ءِ خاطرہ۔ تو اے بابت ءَ مرچی شمئے سجے چاروکاں، بلکہ پوری انسانیت و کائنات و خلق خدا ءَ 12 ربیع الاول منی نیمگا چہ، پی ٹی وی بولان ءِ نیمگا چہ اور پوری ٹیم ءِ نیمگا چہ شمارا باز باز مبارک باد بہ بی۔ پل چاروکاں، انچو کہ شما سرپدے بحیثیت مسلمان و بحیثیت انسان کہ 12 ربیع الاول واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ سال روچے، انسانی تاریخ ءِ توکا، خاص کر مسلمانانی تاریخ ءِ توکا انتہائی اہم روچے، چونکہ واجہ انچو کہ مئے قرآن بھی گوشی اور واجہ کردار بھی ہمے وڑ بوتا کہ واجہ رحمت العالمین ءِ، آیا پورا کائنات ءِ خاطر آتکا، پورا انسانیت ءِ خاطر آتکا اور واجہ کہ زندگی بوتا، واجہ زند بوتا، آ پورا انسانیت ءِ خاطر یک سبقے بوتا۔ واجہ کردار، واجہ عمل، واجہ قول و فکر، سجے چیز کہ بوتگاں، آ ہر چیز آئی توکا یک سبقے استے مئے شمئے سجینانی خاطرا۔ ہر کس کہ سکگ لوٹی، زانگ لوٹی، وانگ لوٹی، انچو کہ گوشگ بوتا، قرآن پاک گوشی، قرآن مجید گوشی کہ واجہ رحمت العالمین ءِ۔ تو اے حوالے چہ یک بارے رندا من شمارا سجے چاروکانا مبارک باد دیاں۔ لیکن مستری چیز ہمیش کہ واجہ کہ ہما تعلیمات بوتگاں، واجہ کرد و کردار بوتا، واجہ عمل بوتا، واجہ فعل بوتا، آئی ءَ زانگ لوٹی، پہمگ لوٹی، سمجھگ لوٹی اور آئی سرا عمل کنگ لوٹی۔ مستری چیز عمل ءِ جند ءِ۔ انچو کہ واجہ جند بوتا، مطلب آ نفرت ءَ چہ دور بوتا، انسانیت ءِ منوکیں چیزے بوتا، بل انسانیت ءِ بنیاد، خدمت ءِ بنیاد، کردار ءِ بنیاد، نہ صرف ایشی کہ منی نزدیک ءَ، بلکہ ما دنیا ءَ چاراں، آئی مخالفین کہ است، آہاں بھی ہمے چیز منتا، ایکسپٹ کتا کہ کردے اگر گپ بی تو اولی نمبر ءَ واجہ نام کئے، قولے اگر گپ بی، فعلے اگر گپ بی، زبانے اگر گپ بی، امانتے اگر گپ بی، تو اولی کہ نام کئے آ واجہ ءِ کئے۔ انچو کہ ما شما سرپدی دا است بازیں چیزانی کہ حجت الوداع بی، آئی واجہ خطاب بی، یا دگہ باز جاگہ تعلیمات با، تو واجہ زبان، امانت داری، ایمانداری، کردار، اے انچیں چیز ہستہ و بوتہ مئے شمئے خاطرا کتابانی توکا بھی ہستہ۔ ایون اسلامی تعلیماتاں چہ ابید آ کہ نان مسلم ریسرچ توکا، تحقیق توکا، آئی کہ مخالف بوتگاں، آئی دشمن بوتگاں، آوان بھی لنکک واجہ کردار سرا چست کت نہ کتا۔ اگہ واجہ وتی گپانی توکا اے بھی گوشتا کہ کوہ پشتا اگر ما شمارا بگوشت دشمن استے، دشمن پیدا کہ شما اے گپار منے نہ منے، تو مردمان بیعت کتا، گوشتا واجہ بالکل ما مننے کہ چیا کہ تو ایماندار مردمے بوتگے، تو مخلص مردمے بوتگے، تو سچائے مردمے بوتا۔ یا موجودہ دورا مارکیٹ توکا یک کتابے استے، 100 گریٹسٹ پیپل ناما یا 100 عظیم مردمانی ناما، آہیا بھی اگر اولی نمبر، اولی رتبہ دیگ بوتا، آ واجہ دیگ بوتا۔ حالانکہ اے کتابے کہ رائٹر ہے، ریسرچر ہے، آ مسلمانے نہ، یک غیر مسلم کرسچن ہے۔ آئی باوجود آئی واجہ بحیثیت نبی، بحیثیت انسان، آئی کردار حوالے چہ انسانیت خاطر واجہ خدمت، تعلیمات بوتگاں۔ واجہ گوشو کہ انچے گپاں حدیث کتابانی توکا است کہ مرچی سائنس نیمگا برواں تو سائنٹیفکلی ثابت بوتگ، سائنس آوانا منیتے۔ اگر میثاق مدینہ یا دگہ بازیں میثاق ما آوانا پچاراں تو قانونی نیمگا رواں، ایگریمنٹانی نیمگا رواں، تو ادا بھی واجہ گپ سچ ثابت بوتگا۔ میڈیکل توکا اگر ما برواں، ما سائنس نیمگا برواں، ما انسانی خدمت نیمگا برواں، ما گوشاں چو سوشل ورک، سوشل ایکٹیوسٹ، اے ایمانداری بنیادا، سچائی بنیادا، عدالت رہے، ہر جاگہ ما رواں، ہر پڑا رواں، واجہ گپ سچ ثابت بوتگا۔ ہمے خاطرا پورا دنیا، پورا دنیا خلقت آئیا رحمت العالمین منیتے۔ تو مین چیز استے مرچی دورا کہ ما گندگا ہر نیمگا نفرت، بے ایمانی، دزی، ڈنگی استے۔ اے سجے چیزانی باز حد اسکا مین وجہ ایشے کہ واجہ گوشو کہ گپانا کہ تعلیماتانا واجہ مسلمانانی خاطرا گوشتا، خلقت خاطرا گوشتا، انسانیت خاطرا گوشتا، شاید وڑے نہ وڑے ما آوانا یلہ داتگاں، وڑے نہ وڑے آوانا ما بے حیال کرتگاں، وڑے نہ وڑے ما آوانی سرا عمل یلہ داتگاں۔ ہمے وجہ چہ ما گندگاں کہ مئے کش و کر بہ بی یا چاگرد ءِ توکا ہر جاگہ ما میڈیا ءِ تھرو ءَ چاریں یا بہت بازی چیزانی ما چشم دید گواہ ہم کہ بے ایمانی، دزی، ڈنگی، قتل و غارت گیری، بد کرداری استے، اے سجینانی وجہ منی نہ صرف نزدیک ءَ، بلکہ ما اگر ریسرچ کناں، پٹ ءُ پول کناں، کتاباں چیزاں چاراں، صرف اور صرف ہمے وجہ گندگا کیت کہ ما واجہ ءِ یا کہ رحمت العالمین ءِ، آئی تعلیمات گشوکی گپ ہستا، ما سجے بے حال کرتا۔ ما مسلماناں، بحیثیت مسلمان، مئے ایمان ہے کہ واجہ مطلب خاتم الانبیاء ہے، آئی رندا نبی نیتے، لیکن آئی کی تعلیمات بوتگ اسلامی حوالے ءَ چے، معاشرہ ءِ حوالے ءَ چے، آوانی سرا نوں مارا بحیثیت مسلمان عمل کنگ لوٹی، آوانی سرا اوشتگ لوٹی اور اصولانی کارمرزی لوٹی۔ اے بابت ءَ مرچی مئے مراگش ءَ دو مہمان بھی مارا گون آں۔ مہمان یک تو ملک عیسیٰ خان رند ءِ، ہر کس کہ بلوچستان یونیورسٹی ءَ وانتا، اسٹوڈنٹ ءَ بوتا یا ملازم ءَ بوتا، ہر ٹائم ءَ بلوچستان یونیورسٹی ءَ شتا، بلوچستان بک پوائنٹ ءَ ضرور ءَ شتا، چکر جتا، کتابے زرتگ ءَ، تو ملک عیسیٰ خان ءِ گوما ضرور آئی ملاقاتے بوتا۔ اگہ بازیں انچیں شاگرد ءَ اسٹوڈنٹ ءَ فارغ بوتگاں پوسٹانی سرا ہاں، یقیناً بھی آ ملک عیسیٰ خان ءَ چے، آئی کردار ءَ چے، آئی عمل ءَ چے، آئی شخصیت ءَ چے واقف آں۔ تو مرچی مئے مراگش ءِ اولی مہمان ملک عیسیٰ خان، دومی مئے مراگش ءِ مہمان ظہیر احمد بلوچ۔ ظہیر احمد بلوچ یک فارماسسٹ ءِ، ایشی گوما یک سوشل ایکٹیوسٹ بھی ہستے، انسانی خدمات، خاص کر کینسر مریض بوتگا، بعضی انچی دگہ علاقہانی مریض بوتگا، کش و کرے دمگانی تعلیم نہ بوتا، ادا رہائش مسئلہ بوتا، ڈاکٹرانی گوما آوان اٹینڈنٹ نہ بوتا، تو اے بابت ءَ بعضی مردم گواہ ہاں کہ ظہیر جان ءِ حوالے ءَ چے بعضی خدمت ہستاں۔ اے مرچی اے مراگش ءَ کہ چو من شروع ءَ عرض کو کہ واجہ ءِ سال روچے تو اے دوئیں مہماناں لوٹائینگ ءِ مین وجہ اے بوتا کہ اے پروگرام ءِ بابت ءَ انسانیت ءَ کہ اے دوئیں سنگتانی خدمت ہستیں، اے دوئیں سنگتانی کوشش کہ بوتگاں، سروسز بوتگاں، ایشاناں اون کنگ اور یک شرے میسج مردماناں دیگ۔ عیسیٰ خان، ما شمارا مرچی مراگش ءَ وشات کناں۔ وشات واجہ۔ ظہیر صاحب، شمارا بھی مرچی مراگش ءَ ما وشات کناں۔ انچو کہ شما بحیثیت مسلمان، بحیثیت انسان، ما شما سجے سرپداں کہ مرچی 12 ربیع الاول ءِ، تو اسلام ءِ توکا، مسلمانانی زند ءِ توکا، بلکہ پورا کائنات ءِ توکا ہر کس ءَ کمو اللہ سوج بوجے داتا، عقل داتا، اے چیز ءِ بارے ءَ سرپدی داری، واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ بارے ءَ، کرد ءِ بارے ءَ بھی سرپدی داری۔ تو اے 12 ربیع الاول ءِ حوالہ ءَ بحیثیت مسلمان، عیسیٰ خان صاحب، شمئے تعلیمات، شمئے سوچ، شمئے فکر بحیثیت انسان، بحیثیت مسلمان چے ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی کہ 12 ربیع الاول نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش ءِ روچ ءِ، نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ ہما روچ پیدا بوتا، صرف مسلمانانی واسطہ نہ بلکہ پورا کائنات واسطہ، پورا انسانیت واسطہ یک پیغام آتا اور یک مشعل راہ جوڑ بوتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ چونکہ مارا قرآن نے داتا، قرآن کہ استے مئے واسطہ مکمل ضابطہ حیات اور ضابطہ اخلاق ہے۔ تو ہمیں قرآن، ہر چیز کہ اللہ تعالیٰ پیغام داتا قرآن ذریعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دستا پہنچو مار رستا۔ تو اصلا مرچی کہ ہمیں شما گپ جتا کہ مسلمان کہ مرچی باندا کہ زوال پذیر انت، تو ہمیشہ کہ گپ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ پیغامان اور ہما گپان ہمائی راہ یل داتگ انت۔ جی ظہیر جان، من تئی نیمگا کاہاں، چو کہ ما بحیثیت مسلمان، مطلب بازیں مرچی مسئلہانی شکاراں، غربت ءِ، بیماری ءِ، دگہ قسمیں پریشانیاں، جہالت ءِ، انچو کہ عیسیٰ خان صاحب گوشگا کہ ما واجہ ءِ تعلیماتانا یلہ داتگاں، آئی کہ گوشوکیں گپانی سرا آ حسابا عمل کہ بوگی کنگا نیاں، ہمے خاطرا پورا دنیا ءِ توکا مسلمان پریشان آں۔ اے گپ ءِ توکا بحیثیت یک تعلیم دوست انسان، یک تعلیم یافتہ مردم، یک مسلمانے، شما چکا اتفاق دارے؟ سر، تئی گپ بالکل صحیح ایں۔ اے ٹائم ءِ تہا اگر پورے دنیا ءِ تہا مسلمان پدی رہگ انت تو ما حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ تعلیماتاں یل داتگ انت، اما آیانی سرا اول عمل کنگ ءَ نہ ایں اور آئی جو اخلاق اتاں، آئی جو انسانیت ءِ خاطر اللہ پاک آئرا دیم the, اور اما عمل اچ کنگ ءَ نہ ایں۔ تو ما سرا ضروری ایں کہ اما حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ تعلیماتاں سرا عمل کناں، تو شاہی ءَ مسلمان ہر طریقے سرا دیما شت کرت کناں۔ جی، عیسیٰ خان صاحب، شما چونکہ بلوچستان یونیورسٹی بک پوائنٹ چلائینگ ءَ، جی۔ تو شمئے کرا یقیناً تعلیمی حوالہ چہ اسلامی بھی کتاب بس، بالکل۔ قرآن مجید ترجمہ بھی بالکل۔ ضرور بیتے، احادیثانی بھی کتاب بیتے، محمد صلی اللہ علیہ وسلم اور صحابانی حوالہ چہ بھی کتاب بیتے۔ بالکل۔ تو یونیورسٹی توکا استادانی یا اسٹوڈنٹانی یا ڈن مردمانی چے حالت ہے؟ اے حوالے کہاں کتاب زوراں اور واننتے، شمئے چے آبزرویشن ہے؟ کتاب تو زورنت، بلے کہ مرچی باندا ایش کتاب زوروک مردم باز کم بوتن، حالانکہ ہستنت ہمے وڑیں مردم، خصوصاً مئے، مطلب، ورنا مخلوق کہ اسٹوڈنٹ کہ کاینت، زیادہ تر کتاب ہمے زورنت اور خصوصاً ہمیشیں کہ اسلامی کتاب زورنت یا سیرت پاک سرا کتاب زورنت اور مخلوق کوشش ہمے بی کہ سیرت پاک سرا کتاب بی، شر رائٹر بی اور غیر جانبدار رائٹر بی، شر لکھی تو کتاب زورگا ہستن، لیکن مئے ورنا پارٹی باز کتاب زورنت، اسٹوڈنٹ طبقہ باز کتاب زورگا۔ خیر، ایک باز جوانیں گپے زہیر جان، شما بھی ماشاءاللہ جو نوجوانے، ہمے یونیورسٹی ءَ چہ فارغ بوتگے اور نوں پریکٹیکل لائف گوازینگا ایں۔ انچو کہ عیسیٰ خان صاحب گوشگا کہ زیادہ تر کتاب زوروک خاص کر محمد صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءِ حوالے ءَ چہ آ نوجوان آں۔ اے تو خیر باز شریں گپے، باز وشی گپے، اشکت منا باز پسند بو کہ نوجوان واجہ سیرت ءِ سرا عمل کنگا ہاں، عمل پیرا بوگا ہاں اور اے وڑیں کتاباں زورگا ایں۔ شمئے جندا چوشیں اتفاقے بوتا وانگے یا انچیں سنگت چیز کہ آ شتگاں کہ واجہ سیرت ءِ حوالے ءَ چہ کتاب بزوراں، بواننے یا قرآن پاک ءِ ترجمہ یا واجہ گوشو کہ احادیثاں یا انچو کہ حجۃ الوداع ءِ خطابے؟ جی ہاں سر، بلوچستان یونیورسٹی چونکہ لائبریری تہ اودا کتاب سک بازیں، اما اودا حیات صحابہ ءِ جو کتاب ہستن، اما آیان بھی وانتگن۔ اور دومی جی اسلامی کتاب بوتگن، مختلفیں دکاناں شہ مارا ملتگن، اما آیان بھی وانتگن، سیرت نبی صلی اللہ علیہ وسلم بیتیں یا ہستن، ہرچی کہ انبیاء بوتگن، آیانی بارہ وانتگن اما۔ اور شی کتاباں بازیں امر فائدہ بوتا اور بازیں اسٹوڈنٹ ہستن کہ کتاباں باز ڈیٹیل سرا واناں اور اشان سرا بھی ریسرچ بھی کنگا۔ اچھا، نوں دو سے روچ انچو کہ ما گندگاں، یقیناً شما بھی میڈیا ءَ گوں منسلک ءَ چارے وانندہ مردمے کہ فرانس ءِ توکا ادا یک ایشان انچیں عملے کرتا، وہ کارٹون بنائینتا، بے حرمتی کوشش کرتا اور مرچی ادا پورا پاکستان ءَ بلکہ بلوچستان ءَ بھی احتجاج بوگا ایں۔ تو اے وڑیں عمل اکثر کنگ، مطلب کردار کنی کوشش کنا تاکہ مسلمان احتجاج پہ کنا، روڈانی سرا پہ آہاں چیزانا بند پہ کنا۔ جذباتاں گوازی کنگ لوٹن۔ جی بالکل، جذبات، مسلمانانی جذباتانی گوما لیب بوگا ایں۔ جی۔ تو اے انچیں چیزے کہ ما ایشی یقیناً ہر ٹائم مذمت کنگ لوٹی۔ آیا شما، عیسیٰ خان صاحب، شما چے سمجھے کہ آ پرچا اے وڑ کنگا ہاں، چو جذباتانی گوما گوازی کنگا؟ مئے کمزوری ہے، ریسرچ نیستے، تعلیمات نیستے، اور ایشی کجام حساب ءَ جواب دیگ بہ بیت؟ تعلیمی بنیاد ءَ ایشی بنیادی وجہ ہمیش انت کہ ما مسلمانانی جند ءِ کمزوری ایں، پرچہ کہ آ، مطلب، غیر مسلم مردم اے چارنت کہ مسلمان وتی نبی ءِ پر پیغام ءَ، ہمائی کار ءَ، ہمائی چیز ءَ یل داتگ انت۔ انوں ہما گپانی سرا عمل نہ کنگ انت۔ پدا کم و باز کہ مئے پدا مسلمان ہستنت، ہما کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ گپانی سرا عمل کننت، چے کننت، آ بیچارہ مجبور انت، ہچ کرت نہ کننت۔ انوں ایش اے وڑ کار کننت، ایشان مقصد ہے کہ مسلمان اشتعال دینگ انت۔ پرچہ کہ مرچی باندا یک دگہ چیز ٹرینڈ چلگ ہے کہ مسلمان ایشان دہشت گرد ثابت کنگی ہیں۔ مطلب مسلمان دگہ ہچ وڑا اگر جذباتی نہ بی، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ شان ءِ سرا کہ گستاخی بی، گڑا مسلمان خامخا ہرچی کہ کم ایمان والا مردمے بہ بی، عام جذباتی بہ بی۔ اور ایشانی مقصد ایش کہ مسلمانانی اے جذباتاں ہوا دیگی ہیں اور ایشاں دہشت گرد ثابت کنگی۔ باقی ظاہر ہے، مئے تو بحیثیت مسلمان حق ہے کہ ما ایشی ہرچی کہ مذمت کنوں، بلے کم ہے۔ ایش تو وتی مطلب ملکی سطح ما ادا وتی علاقہ کوئٹہ یا پاکستان ہرچی کہ مئے عوام مذمت کنگے، عوام دست ہچ نہ بی، جب تک کہ مئے حکومتی سطح مذمت نہ بی۔ جی، گلیں چاروکاں، ادا وھد پاس بوتا یک وقفہ، وقفہ زور آئی رندا پدا کاہاں شمئے کرا۔ جی، گلو چاروکاں، ما یک اوشتے زرتگ ات، اوشتے رندا پدا اتکگاں شمئے ہدمت ءَ ما حاضر آں۔ انچو کہ گپ چلگا واجہ سیرت ءِ سرا، واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ کردار ءِ سرا اور بحیثیت مسلمان، انچو کہ ما گپا اتاں کہ واجہ گشوکے کہ گپ بوتگاں، واجہ سیرت بوتا، ایشانی سرا عمل ءِ ضرورت ہے، فکر ءِ ضرورت ہے۔ مرچی ما دنیا ءِ پڑا علما بھی پشتا ہاں، میڈیکل سائنس ءِ توکا چہ کجام قسم ءِ علم بھی، آئی مستریں وجہ ہمیش اے سجے ریسرچ کنوک یا اسلامک اسکالر آں، آ مناں کہ ما واجہ ءِ سیرت آئی ءَ ما یلہ داتگاں، آئی ءَ را سمجھگ ما یلہ داتگاں۔ اچھا، ڈنے دنیا بھی رہے، ہر کسا شتا، شما چاروک ضرور شتگے، دیستگے، بازیں مردم گوشاں انچو کہ علامہ اقبال ءَ گوشتگ کہ ما یورپ ءَ شتوں، ادا من مسلمان نہ دی، بلے ادا من اسلام دی۔ ادا کہ ما وہدے کاہاں، ادا سجے مسلمان ءَ بلے اسلام نہ گندی۔ اگاں ما ہمے گپ ءَ بزوراں، ظاہر ہے ہمے چیز ءَ را گوشگ ءَ، ہمے چیز ءِ نشاندگی ءَ کنگ ءَ کہ اصل چیز فکرے، اصل چیز عملے، اصل چیز کردارے۔ اے چیز اگاں ما یلہ داتا، پدا گڑا ہچ پش نہ کپی۔ انچو کہ ما عرض کو کہ مئے دوئیں مہمان مرچی کہ مراگش ءَ نشتگاں، اے دوئینانا ادا لوٹانے کہ مطلب یہ بو کہ دوئینانی انسانیت ءِ حوالہ چہ خدمت سک باز اَں۔ اسٹوڈنٹانی خاطرا، انچو کہ من عرض کو، مریضانی خاطرا، ضرورت مندانی خاطرا، ایشاں سک باز خدمت کرتا۔ من ہمے پیشسرا بھی عرض کو، مراگش شروع ءَ کہ ہر کس، ہر ہما انسان، ہر ہما مردم آ بلوچستان یونیورسٹی ءَ آتکا، آئی ضرور عیسیٰ خان ءِ گوما ملاقات بوتا۔ تو اے گپ ءَ را من اے خاطرا گوشگا ہوں، شمئے کرا جنگا ہوں کہ ہمے ہی سالا عیسیٰ خان یک واقعہ نظر بو، بلے واقعہ چہ پیشسرا یک بالکل یک نارمل اور فٹ انسانے آ، انسانانی گوما اور خدمت کنگا اور مستر آئی خدمت ایش کہ کتاب بے گوما آئی تعلق بوتا۔ ہر دگہ انسانانی گوما بھی آئی تعلق بوتا، آ تعلق بھی کتاب بنیاد بوتا۔ بلے پدا یک واقعہ ہے، آ آماچ بو، واقعہ رندا مرچی ہمیش کمو کمزوری استے، لیکن حوصلہ افزا گپ ایش کہ ڈاکٹران گوشتا کہ with the passage of time انشاءاللہ امپروو بھی شر کہتے۔ آئی اسپیشلی اے روچا ما لوٹائیں تا اے خاطرا کہ ما گوشاں یک جہد، یک کوشش۔ انسانی زندے توکا ہنچو کہ 12 ربیع الاول ءَ چہ بھی مستریں میسج ہمیش ہے کہ واجہ زندگی توکا ہر قسم تکلیفات کا۔ آ ہجرت کو، مکہ چہ مدینہ شت، وتی گیس، وتی مردم، سجنان یلہ دات، کوشش کو، بازے جنگ، بازے تکلیفات دیست، آئی زندے رندا بھی، آئی نواسگ بھی بازے شان تکلیف دیست، آئی باوجود آئی صبر، استقامت، کوشش، اے راہ یلہ نہ دات۔ ہمے حوالہ چہ منی جست عیسیٰ خان ءَ چہ استے کہ عیسیٰ خان، تو یقیناً یک اے معاشرے خاطر مرچی دورا واجہ تعلیماتانی مطابق یک زندہ مثالے۔ تئی کوشش، تئی صبر، تئی استقامت کہ ما گندگا ہم۔ بلے مرچی روچا کہ نوں تو ظاہر ہے حسابا یک صحت حسابا یک کمزوری آتکا۔ جی۔ تو اے کمزوری حوالہ شما وتی جند زندے توکا ایشی چون چارے؟ تئی آساری تعلق، ہما کتاب دوستی، یونیورسٹی روگ آیگ، تو مرچی بلے یک کسانیں تبدیلی تئی زندے توکا آتکا۔ اے تبدیلی تو وت چون چارے اور مئے چاروکاں تو چے گوشگ لوٹے اے بابتا؟ انسان ءِ زندگی کہ استے یک آزمائش ءِ، امتحان ءِ اور حادثات کہ استے زندگی ءِ حصہ انت، رونت کاینت ءِ تو بی۔ بہرحال من اے حادثہ ءِ ساری من چے بوتا، چون بوتا، منی مطلب ہما کہ اسٹوڈنٹ آتگ انت یونیورسٹی ءَ یا من کہ سنگت وانتگ انت، کتاب وانوک مردم شری ءَ زاننت۔ ہما ٹائم ءَ منی ہرچے کوشش بوتا، منی مطلب خدمت ءَ بوتا کہ منی وتی قوم ءِ مردمانی، اسٹوڈنٹانی خدمت ءَ کنیں، کس کتاب دوستی ءَ دور بوتا، بازیں مردم ما کتاب دوست کرتا۔ نون اے حادثہ کہ بوتا، حادثہ ءِ بعد کہ استے ما تقریباً 6 ماہ نون گسا بوتگوں۔ انو پدا ڈاکٹر ءِ کرا شتا، ڈاکٹر منا حوصلہ داتا، گوشتا کہ بھئی انشاءاللہ تو شر بئے۔ پدا ایشی کہ ڈاکٹر ءَ کہ ٹائم داتا، من سوچتا کہ اے ٹائم تو مزنیں ٹائم ہے، بلے کہ اے ٹائم تو پدا گسا نندئے ضائع کنے، نون پدا ہمت کنگی ڈنا روگی۔ تو نوں من دو سئے دفعہ پدا وتی شاپ ءَ شتگوں اور الحمدللہ انشاءاللہ دیما ارادہ است کہ روگی۔ پرچے کہ اگر انسان وتی معذوری، وتی مجبوری آ کہ وتی چے کنت، لوگ ءَ نندی، گسا نندی، گڑا دیما زندہ روت نہ کنت۔ جی زہیر جان، شما ہم بھی ماشاءاللہ فارماسسٹ ہمے یونیورسٹی ءَ چہ فارغ بوتگیں تعلیم یافتہ مردمے، بلے ما ذاتی طور پہ زاناں شمئے خدمت انسانیت ءِ خاطر ءَ، علاقہ ءِ خاطر ءَ، بازیں مریض دمگ ءَ چہ، مختلف دمگ ءَ چہ شمئے کرا کاہاں، کسے را ہون ءِ ضرورت ہے، کسے اسٹوڈنٹ ءَ کہتے آئی ءِ فیس ءِ ضرورت ہے، کسے را رہائش ءِ ضرورت ہے، بازیں انچیں ہستاں آوان اٹینڈنٹ گون نہ، ڈاکٹرانی گوما گپ نہ زاناں، چونکہ مئے مردم ایک تعلیم یافتہ بھی نہ ہے، گپ من تو بھی شری ءَ زاناں۔ کسے ادا ڈاکومنٹسانی مسئلہ ہے، ایڈمیشن ءِ مسئلہ ہے، تو چونیں کہ مردم، کجام قسمیں مردم شمئے کرا کئے، چونیں مردم کہاں، چونیں ایشانی ضرورت باں؟ سر، شے علاقہ انت، تو معلوم ہے کہ مئے شمئے علاقہ باز پسماندہ علاقہ نا۔ ادے اسٹوڈنٹ باں یا مریض باں یا ہر کسی بھی آیا نہ است، انفارمیشن بھی یا است، مینجمنٹ سسٹم بالکل معلوم نہیں۔ تو اسپتالاں تا کاینت یا اول تو مریض اود باز، اول تو ہچ نہ آئیں اسپتال، نوں کہ علاقے تا مریض سیریس بو نوں کاینت۔ تو نوں آئیں تا زورگ اسپتالاں تا برگ، آئی ڈیزیز است، بیماری است، ڈائگنوز کنگ، پٹگ، تو یک بلائیں مشکلیں کارے۔ اور تو ای معاملات انت مئے مردم باز پشتائیں اور وتی بیماری چیر دینت، نہ گوشنت بیماری، خاص کر زالبول جو اکتوبر ما گوشنت چھاتی کینسر، بریسٹ کینسر، اے مئے تہا یعنی کینسر ءِ ما گوشگ بیتیں۔ تو اے معاملہ ءِ تہا ہمے جو مریض انت، اے بالکل وتی بیماری ءَ چیر دئینت، نوں 2 سال کہ بیتیں، نوں کاینت، نوں آ اسٹیج ءَ سر بوتا کہ آئی علاج بوت نہ کنت۔ اور اسٹوڈنٹانی سر ترا وت معلوم انت، تو وت ہم پولیٹکس ءِ تہ بوتگ ئے، یونیورسٹی ءِ تہ بوتگ ئے۔ اسٹوڈنٹانی ادا داخلہ انت، چکا مسئلہ بیتیں آیانا، اور معلوم ہی نہیں مر کجام ڈپارٹمنٹ ءَ وانگی، چون وانگی، انچوش علاقہ یکیان گوشی ترا سمپل اے ڈپارٹمنٹ ءَ ایڈمیشن زورگی، آ ادا کاینت۔ اور تو ایڈمیشن ءِ بھی مسئلہ است، ایشانی ہما فارم ءِ تہ جمع کنگ ءِ بھی ایشانا پروسیس معلوم نہیں، ایشانی خاطر ایشانی فارم جمع کنگ، پد ایشانا ڈپارٹمنٹاں ٹیسٹ ءَ برگ تاکہ ایشانا ایڈمیشن دیگ تا آخر ءَ یک بلائیں کارے ہمیشان اسٹوڈنٹان خاطر جی، کتگ۔ عیسیٰ خان صاحب، انچو کہ ما شما وانتگ کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ زند ءِ توکا یک یہودی جن آدمے بوتا، اکثر آ گلی ءَ چہ گوستہ تو آئی ءَ کچرہ دور داتہ واجہ ءِ سرا، اکثر آئی گد ہراب بھی بوتگا۔ جی۔ آئی باوجود واجہ صبر و استقامت ءِ مظاہرہ کرتا، ہچ نہ گوشتا۔ یک روچے کہے کہ واجہ گلی ءَ چہ گوزی ہما گسے کرا چہ چاری کہ اے کچرہ مرچی منی کرا ایشان دور نہ دا۔ پدا گڑا جست کا معلوم بی کہ جی ہمے کہ آئی واجہ سرا کچرہ دور دا، اے بیمار بوتا۔ گڑا محمد صلی اللہ علیہ وسلم روت ایشی عیادت ءَ رو، عیادت کا جست کا اے مرض، مطلب ہما کہ یہودی بھی انتہائی واجہ کردار ءَ چہ، شخصیت ءَ چہ، سیرت ءَ چہ اور اخلاق ءَ چہ متاثر بھی۔ بالکل۔ مرچی کہ اگر مئے معاشرے توکا کمی ہے، یقیناً ہمے کردار کمی ہے کہ برداشت نہ، صبر و استقامت نہ، ما گوشن رول ماڈل۔ بالکل۔ واجہ رول ماڈل بوتا، بلے مرچی وڑے رول ماڈل ما گندگا نیا۔ تو عیسیٰ خان، شما ظاہر ہے انچیں جاگہ نندگ بوتگے، شمئے تعلق ڈاکٹرانی گوما بھی بوتا، انجینئرانی گوما بھی بوتا، اسٹوڈنٹانی گوما بھی بوتا، وکیل و ججانی گوما بوتا۔ تو شمئے کرا بھی یقیناً ضرورت مندیں مردم بھی آتگا، کسے ءَ فیس نہ بوتا، کسے ءَ کتاب ضرورت بوتا، بازی انچیں بوتگاں شاید ورگا بھی نہ بوتا۔ تو موضوع مناسبت ءَ شمارا چی بھی ما جست کنگ لوٹاں، اے بابت ءَ شما وتی ایکسپیرینس شیئر کنے کہ چونیں ضرورت مند اسٹوڈنٹ شمئے کرا اتکگاں، کجام علاقہ چہ اتکگاں اور چونیں کیفیت بوتا؟ جی ہو، اسٹوڈنٹ تو مئے کرا باز آتگ انت، باز بیچارہ بزگ اسٹوڈنٹ بوتگ انت، خصوصاً مئے اندرون بلوچستان کہ انٹیریئر بلوچستان مردم انت، ہما بیچارہ کوئٹہ شہرا کاینت، ہچ نہ دیستگ انت، پدا ہما اودا غریبی بوتا، ہچ مطلب استیں۔ باز اسٹوڈنٹ اے وڑ آتگ انت کہ منا گوشتگ انت، سر، اے کتاب منا بدے، من وتی 3 روچے، 4 روچے پاکٹ منی اور نان نہ وارتگ، پیسہ جمع کرتگ کتاب واسطہ۔ تو ہرچی کہ پدا مئے کہ گنجائش بوتا، تو از راہ ہمدردی انسانیت ہرچی کہ شما گوشے، ہما خاطر ما گڑا ایشاں گوں رعایت کرتگ و کتاباں داتگ۔ بازے وڑے اسٹوڈنٹ آتگ گوشتگ انت کہ مرچی مئے لوگش زر دیم نہ داتگ انت، پیسہ نہ انت، مارا خرچہ نہ انت، تو ما ہمے بارہ کمک کرتگ اسٹوڈنٹاں گوں۔ خصوصاً کتابی حوالہ ما باز خدمت کرتگ، مطلب ایشانی مدد کرتگ کہ پرچہ کہ مئے ہمے منی جندے خواہش ہے کہ مئے مردم دیما رونت، کتاب واننت، معاشرہ یک شر فرد جوڑ بینت اور معاشرہ وتی کارکردگی پیش دارنت۔ اچھا، اسلام اور واجہ محمد صلی اللہ علیہ وسلم زندگی تعلیماتانی یک مستر خوبصورتی بوتا کہ چوشے معاملاتانی توکا، چوشے ضرورتانی توکا تو اسلام ءَ بھی یک کنسپٹ داتا زکات ءِ۔ جی۔ معاشی مسئلہ با، غربت بھی۔ در معاشرے توکا، چاگرد توکا میں نشتگا، انسان یک حساب نیا۔ انچو گوشاں واجہ تعلیمات بھی ہستا کہ صرف اللہ ایک ذات ہے، اللہ تعالی ہے، جی۔ آ یک حساب ہے۔ بالکل۔ جی۔ انسان تو ہچ یک حساب نیستی، یک حساب بوت کت نہ کن۔ مرچی انسان صحت مند ہے، باندا معذور بوت کت کن، بیمار بوت کت کن۔ مرچی انسان امیر ہے، باندا غریب بوت کت کن۔ بالکل۔ مرچی انسان جوان ہے تو باندا پیر بوت کت کن۔ اے انچیں تبدیلی ہے، یک سفر ہے انسان ہے کہ انسان ایشی ءَ چہ گوزی۔ ہمیں خاطر گوشن کہ آ کہ یک حساب ہے صرف اور صرف اللہ تعالی ذات ہے۔ اللہ ذات انسان اے حساب بوت کت نہ کن۔ جی۔ تو ہمیں خاطر انچو کہ شما مریضانی گوشگا تے، اسٹوڈنٹانی گوشگا تے، ضرورت مندانی گوشگا تے، تو زکات اسلام توکا چکے خوبصورت یک طریقہ کارے، خوبصورت کنسپٹ، خوبصورت فارمولہ کہ امیر ءَ چہ آ بھی ہما زر کمائنی منافع چیزے بھی ہما منافع ءَ چہ وتی ہمسایگان، سیاد و وارثان، مریضے، اسٹوڈنٹے، بے روزگارے، ہما کہ غریب غربا ضرورت مندے، آوان دنتے۔ بالکل۔ تو ایک سکی خوبصورتی چیزے۔ چوشے شمارا واسطہ کپتا مردمانی گو کس آتکا کہ جی منی کرا زر اے مریض ءَ را بدے، اسٹوڈنٹ ءَ را بدے، کسے فیس نیست، ہاسٹل فیس نیست، ایڈمیشن فیس نیست، چوشے واسطہ کپتا شما؟ جی ہو، میں نے مطلب ہے کہ کاروباری زندگی اش توکا مطلب سہ چار مردم است آتگ انت کہ آ وتی زکاتاں راشن شکلا یا کسے کتاب دیگ شکلا یا کسے کمک شکلا مطلب گوشتگ انت کہ بھئی ما دیم پہ دیم کن، ما چون کمک کنیں۔ تو ما مردمان آئی دیم پہ دیم کرتگ انت، الحمدللہ کمک کرتگ انت ایشانی۔ اور ایشی کہ پدا ایشی کہ آپ مردماں کہ داتگ انت تو ایشی کہ اے نہ گوشتگ انت کہ مطلب ما تئی سرا احسان کنوں، چے کنوں۔ پدا ایشی فائدہ ایشی کہ مردم زکات زوروکیں مردم احساس کمتری شکار ہم نہ بی نا۔ کہ آئی اے محسوس نہ بی کہ بھئی چلو من خیرات گرگ یا زکات گرگ۔ یک مئے اسلامی پوائنٹ آف ویو یک شریں کانسیپٹ کہ زکات دیگ کستے نا کہ مئے براسانی با مدد بوتگ۔ جی بالکل ہمے وڑی کہ زکات انچیں چیزے ظاہر ہے اللہ نبی ءَ بھی گوشتا، آئی اللہ تعالیٰ وت گوشتا، قرآن مجید توکا موجود ہے، احادیثانی توکا، تو اشی توکا ہچ شرمیں گپے نہیں، بلکہ یک پازیٹیو عمل ہے، یک جائز عمل ہے۔ بالکل۔ تو اے حوالے چہ زہیر جان آخری یا صرف وتی میسج بدے کہ ہما کہ مردم ضرورت مندانی خاطرہ ہما امیر مردم، صاحب حیثیت مردم، آوانی رویہ چون بی بی؟ بالکل لاسٹ وتی میسج بدے۔ سر، خیر، ہمے معاشرہ تہ ایوڑیں بازیں مردم ہستیں کہ ایوڑیں چیزاں خدمت کننت، مریضاں خاطرہ پیسہ دینت، اسٹوڈنٹاں خاطرہ۔ تو ایشیں کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم گو کہ زکات ہے کہ تو دے، تو تی مالے مطلب خاصگاں کشگا ہے، گندگیاں کشگا ہے۔ تو منی گزارش ہیں کہ ہر کسے ار اللہ پاک داتا، تو خاص کر مریض ہم باز تکلیف ہے، آیان بھی ڈونیٹ کم دنتیں یا کوئی ضرورت مند بھی تھی ہر جگہ، آن خاطرہ ڈونیشن لازمی۔ جی بالکل۔ گل چاروکاں، انچو کہ مئے دوئیں مرچی مراگش مہمان، عیسیٰ خان رند صاحب ءَ بلوچستان یونیورسٹی بک پوائنٹ ءِ مالک ءَ اور آئی کہ ظاہر ہے انچیں چیزے کتاب بہا کنگ، کتاب وانگ، کتاب زانگ، انچو بزاں کہ پیغمبرانہ یک کارے۔ اور زہیر جان ظاہر فارماسسٹ بھی استے، بلے آئی گوما انسانیتی بھی خدمت کنگ ءَ اور مرچی اے 12 ربیع الاول ءِ حوالہ چہ واجہ زندہ چہ واجہ عمل و کردار چہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ اگر کس یک سبقے لوٹی تو آ مستریں سبق ہمے بوت کت کن کہ انسان و انسانیت ءِ خدمت۔ کائنات ءِ توکا کہ ما گوشاں سرزمین ءِ توکا ما نشتگاں یا چاگرد ءِ توکا نشتگاں تو مستریں سبق ہمے بوت کت کن کہ یک دومی ءِ خیال ءَ کنگ، یک دومی ءِ خیال دارگ، مریضے بھی جاگہ ءَ کسے را ہونے ضرورت ہے، کسے را زر ضرورت ہے، کسے را رہائش ضرورت ہے۔ تو اے سجے چیزانی خاطرہ مرچی پروگرام ءَ چہ یا 12 ربیع الاول ءَ چہ ما ہمے سبق ءَ سکاں کہ واجہ سیرت سرا عمل کنگ، واجہ کردار سرا عمل کنگ اور صبر و برداشت گوما چیزانا چلائینگ۔ اے انسانیت خدمت اور مسلمانیت بھی منی نزدیکا ہمیش ہے۔ تو ہمے لفظانی گوما ما شمارا گل چاروکاں چہ اجازت زوراں، وتی خیال ءَ بداریں۔ تیرا منبر تیرا عرش بریں، یا رحمت للعالمین، یا رحمت للعالمین۔